بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا میزبان امجد فاروق ڈار تے تساں پروگرام ݙیکھدے پئے وسیب رنگ۔ اڄ دا وسیب رنگ اساں فراز فارمز توں کریندے پیوں، ملتان توں تہاݙے نال ایں ویلے۔ اور میرے نال جیڑھی اڄ دی مہمان شخصیت ہے، او ہک مینگو گروور ہن اور کھجور دی مختلف ورائٹیز کاشت کریندے ہن اور ایگریکلچر نال، خاص طور تے فروٹس، اوندے مینگو، امب دیاں جتنا وی قسماں ہن اور کھجور دیاں بہت ساریاں قسماں، او جیڑھے ہن اوندے بڑے شوقین ہن اور اوندا بڑا انہیں کوئی جنون ہے، پیشن ہے۔ حالانکہ بنیادی طور تے انہیں ماہر قانون ہن، لا دی ڈگری حاصل کیتی ہے اور بہت ساری سماجی شخصیت ہن، سیاسی حوالے نال وی انہاں دا ہک ناں ہے ملتان دے وچ۔ میرے نال اڄ دے میرے خوبصورت اور بڑے پیارے میرے بھرا جناب ملک سرفراز بھٹی صاحب موجود ہیں۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام سر۔ کیا حال ہے سر؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ تعالیٰ خوش رکھے۔ بڑا اڄ کافی ݙیہاڑے توں میرے کوں ہے کوشش ہے، میری خواہش ہے کہ جیویں وسیب رنگ ہے، اوندے وچ اساں مختلف رنگیں کوں کٹھا کرینوں تے ولا اساں اپݨے وسیب دے دوستیں دے نال ملوینوں۔ او ہوں ساری ملݨ وچ، گفتگو دے وچ، ڳالھ مہاڑ دے وچ بہت ساریاں چیزاں میکوں وی سکھݨ کوں ملدن، میرے وسیب کوں وی ملدن، میرے نوجوان بچے بچیاں اوکوں بڑے غور نال ݙیکھدن۔ تے تساں ماشاءاللہ امبیں دے باغ، ول کھجور دا باغ، اور ولا تساݙی کنے ایل ایل بی the degree ہے، تساں وکالت وی اپݨے حساب نال میں سمجھدا کہ اوں وی تساݙا اپݨا ہے، اور تساں ایندے وچ گولڈ میڈل وی گھدے ایں فیلڈ دے وچ ونڄ کے، اور بہت ساریاں کانفرنسز ملک توں ٻاہر اٹینڈ کیتے، ملک وچ کیتے، بہت سارا تہاݙا کم ہے۔ میں چاہساں کہ تھوڑا جیہا میکوں ایں حوالے نال گفتگو کرو، اوندے بعد ول اساں اڳوں چلوں۔ میکوں ݙسو کیویں تہاکوں شوق پہلے بچپن کولوں ہا یا اے تساں بعد وچ تہاکوں شوق تھئے؟ جی، جی۔ کیویں سفر ہے تہاݙا؟ سوال کیتے جناب۔ صحیح۔ ڳالھ ہے کہ میرے والد صاحب، اللہ انہاں کوں جنت نصیب کرے، پاکستان بݨݨ توں 2 سال پہلے انہاں نے ہک کمرشل باغ لا ݙتا۔ تے 2، 2.25 مربعے دے وچ۔ اچھا، او شروع وچ تے لوگاں نے ناپسند کیتا، برادری نے وی، لیکن او اللہ تعالیٰ ہتھ پکڑ گھندا ہے۔ او ہک بڑا خوبصورت تجربہ ہے انہاں دا، انسپائریشن ول ساری وی اتھوں ہوئے تے او پیدا تھئے تے اساں ایہو جیہاں کلچر ݙٹھے۔ سٹارٹ انہاں نے کیتا ہے، لیکن ول ساݙے حصے جیڑھا اللہ تعالیٰ دی مہربانی نال ہے کہ ماڈرن فارمنگ جیڑھی امب دے حوالے نال، امب تاں صحیح ایویں ہے کہ پہلے روایتی طور تے 24 درخت لیندے ہن 1 ایکڑ اچ۔ تے میکوں اللہ نے روشنی ݙتی، میں 120 درخت لا ݙتے 1990 دے وچ۔ لوگاں نے بڑا ناپسند کیتا، کیونکہ نویں چیز تو کیا وجہ؟ کیوں ایکسپٹ نہ کریندے ہن؟ ذہنی طور تے بھئی زمیندار ہے تے گندم ہے تے او چیزاں ہوون، اے کیا ہے؟ باغیں دا کیا ہے؟ جی، جی، باغیں دا۔ اچھا، اے سر جیڑھا ہے ساݙا ڈائلما ہے شروع توں۔ نویں چیز جیڑھی آسی، اوکوں لوگ پہلے ناپسند کرن۔ بالکل۔ اے ہک ریت ہے۔ تے او میکوں ول آہدن صحیح، جیڑھی شے تساں کوئی کم کریندے پئے، اگر بہت زیادہ اوکوں لوگ اپوز نہیں کریندے پئے، مطلب تہاݙا کم چھوٹا ہے۔ بالکل ٹھیک ہے۔ جی۔ تے میں ول، لیکن اے لوگ بھل ویندن کہ اللہ تعالیٰ ہتھ پکڑ گھندے۔ میں ول 120 درخت لا ݙتے 1 ایکڑ اچ۔ اچھا، او پہلے تے ریڈیکیول کریندن، مذاق کیتے، جی کوئی کماد ہے، تے باغ تے صرف 24 درخت ہوندن 1 ایکڑ اچ۔ او ول، کیونکہ ساری روشنی اللہ کولوں ملدی ہے، بندہ تاں جیڑھا ہے، اونے کم کرنا ہوندے اچھی نیت نال۔ تے او جناب ول بڑا اچھا ریونیو میں کلیکٹ کیتا۔ ول ہک روایت بݨ ڳئی، ہݨ انٹینسو فارمنگ کوں آہدن۔ ہݨ تاں خیر ٻہوں اڳوں چلا ڳئے، خیر دنیا تے وی کم تھیندا پئے اتے۔ میں مینگو دی ڳالھ کردا۔ اچھا، ایں ویلے وی مینگو تہاݙی ون آف the top ہے پئی فارمنگ، جیندے وچ تساں ریونیو کلیکٹ کر سڳدے ہو۔ ایکسپورٹ تھیندا ہے ہک اچھا پیسہ ملک واسطے۔ نہیں، ملکی لیول تے مینگو ساݙے واسطے ایں ویلے ٻہوں وݙی بلیسنگ ہے جیڑھا ایکسپورٹ۔ اچھا، او توں علاوہ مینگو کنگ آف فروٹس، اوندی جیڑھی نیوٹریشن ہے، کمال ہے کہ تہاݙا تاں جیڑھے ٻال کمزور ہن، تساں انہاں کوں امب کھواؤ، انہاں کوں دُدھ پلاؤ، انہاں دی صحت ٹھیک تھی ہے۔ اور خوراک دے نال نال، فروٹ دے نال نال اے میڈیسن وی ہے پئی ہے، اے لحاظ سٹامک ٹھیک تھی ویندا ہے، ول او بڑا بڑا اچھا۔ ݙوجھا کہ سن سٹروک توں اے بچیندا ہے، تہاݙا گٹ ٹھیک کراندی ہے، ڈائجسٹو سسٹم سارا ٹھیک کراندا ہے، تے بلیسنگ ہن پئی ہے۔ اللہ تعالیٰ دے ݙیکھو نا فیصلے ہن کہ امب تاں صرف اینی 8، 10 ملک جتھے تھیندا ہے، اور تہاݙا ملک جیڑھا ہے ٹاپ آف the line ہے، اوندے وچ ملتان جیڑھا ہے او ٹاپ تے۔ یعنی ساݙے ملک کوں اگر گھنوں تاں ہندی وچ ملتان سب توں ٹاپ ہے امب دے معاملے۔ اچھا، جی۔ کتنے ملک اچ ساݙا ویندے، ساݙا امب جیڑھا ہے؟ ہݨ تاں سر ہر سال انشاءاللہ، کیونکہ ترسیل دے ایں دفعہ تاں خیر کرونا the problem I ہے، لیکن وت وی ساݙا امب باہر ڳیا۔ اچھا، تے انہاں اے تاں ایسا فروٹ ہے جیڑھا ونڈر فروٹ ہے، جیڑھے لوگ کھاندے ہن ہک دفعہ ویندے تاں اڳلی دفعہ ضرور منگدے ہن۔ یقیناً حالی اساں اس طرح اوندی جیڑھی ہے ٹرانسپورٹ اساں اوندی نہیں کر سڳدے جیویں کرݨا چاہیدے، اوندی پروٹوکول اساں فالو نہیں کر سڳدے۔ یعنی جیڑھا عالمی معیار ہے، جیڑھا عالمی معیار ہووݨا چاہیدا ہے اوندے وچ، او اساں تقریباً اساں نیڑے نیڑے ڳئے ودے۔ ڳئے ودے۔ اچھا، خوش قسمتی اے ہے کہ اساں انڈیا تھوڑا جیہا اڳوں چلے ڳئے۔ اچھا، انڈیا توں۔ او توں اڳوں چلے ڳئے۔ اچھا، او نا گورنمنٹ نے وی میژرز تھوڑے آپ کیتے، اوندی وجہ نال۔ تے لوگ تاں بڑے محنتی ہن، بڑے محنتی لوگ، بڑا کم تھیندا پئے۔ اچھا، دن دا کنٹری دا بڑا فائدہ، باقی بائی روڈ we export تھیندا پئے۔ او جیڑھے لوگ ہک دفعہ فروٹ کھاندے، جنہاں نے پہلی دفعہ کھادا زندگی چ، او آہدن اساں تے محروم ہیں، کیونکہ تہاݙے مینگو جیڑھا ایروما ہے، پوری دنیا تے کتھائیں امب پئے۔ میں جیڑھے ملک ونڄاں، اتھے امب ضرور پیا ہووے تے میں گھن کے چکھدا ضرور ہاں۔ اور اگر پاکستان دا ہووے تو او خود وی ݙسیندے کہ ایندا ایروما، ایندا ٹیسٹ سارے کول وکھرا ہے۔ او امب ݙیکھݨ تے ݙاڈھے اچھے ہن، لیکن نہ انہاں دا ایروما ہے تے نہ ٹیسٹ ہے۔ ٹیسٹ کوئی نہیں، او مٹھاس۔ کتنا عرصہ تھی ڳئے تہاکوں مینگو دے وچ، خاص طور تے اگر اساں امب دی ڳالھ کروں؟ میکوں سے 30 سال توں اتے تھی ڳئے۔ یعنی ترے دہائیاں توں تساں مینگو دے نال جیڑھا ہے نا وابستہ ہو اور ایندے وچ ہی تساں اڳوں توں اڳوں کیتا۔ فیملی کوں تاں تقریباً 74 سال تھی ڳئے جیڑھے لیکن اسپیشلی تساں ایندے وچ جیڑھی مطلب جدیدیت گھن آئے ہو، تساں کوں جیڑھا ماڈرن لیول تے گھن آئے ہو۔ اے 30 سال تھی ڳئے، بلکہ 31 تھی ڳئے سن۔ اچھا، او نا بڑا میں تے ایمانداری والی ڳالھ اتنا انجوائے کرینا اے چیز، اگر دوبارہ اگر میکوں موقع ملے، زندگی اللہ ݙیوے۔ زندگی اللہ ݙیوے، اگر کانسیپٹ ہوئے نہیں، اگر ہووے، تے میں ول وی فارمر بݨساں۔ بہت۔ تے او ہک پروورب ہے کہ if you want to be happy for a day, arrange the picnic, and if you want to be happy for a week, arrange the tour. Tour. ہفتے بعد واپس آ۔ And if you want to be happy for 6 months, arrange your marriage. او ہنی مون وی تے دعوتاں سارے۔ ہاں۔ اچھا۔ And if you want to be happy for whole of your life, then manage an orchard. ول باغ لاؤ۔ اگر ساری زندگی تساں خوش رہو۔ جی ہاں، تساں وی درخت نال تساں ڳالھ ہی کریندے، کھجور ہے، امب ہے، اے او چیزاں ہن پئیاں۔ کوئی جی ہابی تے کہیں دا ہوندا ہے۔ اچھا، خوش قسمت میں آہدا او بندہ جیندی ہابی اوندا پروفیشن ہووے۔ اوندی پروفیشن۔ اوندا جیڑھا پروفیشن ہے، او اوندا ہابی ہووے۔ میں تے اللہ دا لکھ لکھ شکر ادا کرینا، اللہ نے میکوں دے ݙتا ہے۔ میں لا دی ڈگری وی ہے میرے کول۔ اچھا، لٹریچر وی پڑھدا رہیا، باقی میرا بک ریڈنگ وی، ٹریولنگ میرے ہابیز ہن پئے۔ تے میں تے ایمانداری والی ڳالھ ہے، جتنا میں اپݨے ٻالاں واسطے منشی نا، ایویں اپݨے پودے واسطے، درختیں واسطے۔ جی ہاں، جی، میں تے افورڈ ہی نہیں کر سڳدا، میں ملک توں ٻاہر ونڄاں، میں 15 ݙینہہ مونجھے تھی ویندے۔ مونجھے تھی ویندے۔ اے تاں بس اے فیل تساں کر سڳدے ہو جیڑھے کہ سنز آف سوائل ہو، ہک چیز جیڑھی ہے مٹی دی خوشبو، ایہو جیہا ایروما کہیں شے دا کوئی نہیں، اڄ تک کوئی کاسمیٹکس نہیں بݨیا۔ جیڑھی اے سکی مٹی ہووے، اودوں تے بارش دے بونداں پوندوں دی جیڑھی خوشبو آندی ہے، او بندہ او فیل کردا ہے جیندے خوشبو سے۔ اے ساری چیزاں دھرتی نال جڑت جیڑھی ہے، اے تاں اللہ دی نعمتاں چوں ہے کہ نہیں۔ تے اللہ دی نعمت سر، میں تے بڑا انجوائے کریندا پیاں۔ ٻال وی پاسے رجحان کریندے پئن، ٻال تعلیم خیر انہاں دی ہے حالی جاری۔ امب دے نال نال جیں تساں ایندے جی کݙاں گولڈ میڈل دا تہاکوں کݙاں موقع ملیا؟ اے اللہ نے کݙاں جی، گولڈ میڈل دا ایویں آئی کہ اے اسلام آباد دے وچ ہݨ غالباً گھٹ ڳئے، ملتان وچ وی ہوندی ہے ایگزیبیشن۔ اوندے وچ نا پورے ملک توں امب آندے۔ اتھے will quality mango ہے، اونکوں انعام ملدا۔ انعام ملدا۔ اور خوش قسمتی اے ہے، باقی لوکاں دے بڑے کم ہن، لیکن ساکوں کݙاہیں اول انعام تے کݙاہیں گولڈ میڈل مل ویندے۔ گورنمنٹ آف پاکستان تے ہارٹیکلچر فاؤنڈیشن آف پاکستان او اینڈ ایکسپورٹ پروموشن بیورو۔ تے اے ݙو ترے ادارے مل کے کریندے ہن، تے اوندے وچ ول کوئی کانٹیسٹ وی ہوندا ہے۔ او ہک بہت خوبصورت ایکٹیویٹی ہوندی ہے۔ او امب دا، اوندی ایروما، اوندی ݙیکھ، سکن، اوندی خوبصورتی، اوندا سائز، اوندا ٹیسٹ، او ججز جیڑھے ہن او فیصلہ کریندن۔ تے او ول سارے حصے چ آیا۔ اللہ، اے وی اللہ دی رحمت ہے۔ بہت بڑی ڳالھ ہے، بہت بڑا اعزاز ہے ملک صاحب۔ گولڈ میڈل ݙتا، انہاں نے آکھیا جی چلو جی تساں ہک اپریسیئیشن جیویں ہوندی ہے بندے دی سر، اے نفسیات۔ بس اس طرح دے۔ تے اے تساں اے ݙسو کہ اے ظاہر ہے تساں 30 سال توں ایندے نال وابستہ ہو اور تہاݙا پیشن ہے، تہاݙا شوق ہے، تہاݙا جنون ہے، پودے دے نال ڳالھیں کرݨا، زمین دے وچوں اے چیزیں کوں کڈھݨا، تخلیق جیڑھی ہے، کیونکہ تخلیق خالق اللہ تعالیٰ ہے، لیکن زمین دے اتے جیڑھے لوگ محنت کر کے اوں زمین دے وچوں کڈھیندن پودے اور ایسے ایسے درخت جیڑھے لوگیں کوں ولا انہیں کوں ملدن، انہیں دی سہولت، انہیں دی جیڑھی غذائی پوری کریندن، میں سمجھدا ضروریات اور انہیں دے شوق وی۔ تے اے ساریاں چیزاں، ایندے چ اے ݙسو کہ ایں سارے سلسلے دے وچ حکومت دی کتنی ہک سرپرستی ہے؟ تہاݙی مینگو گروئرز اور مینگو گروئرز، تہاݙی جیڑھی ایسوسی ایشن ہے، او کتھاں کھڑی ہے اور ہیں ویلے ایندے اتے کتنا ہک کم تھیندا پیا؟ جی، دیکھو، سارے ادارے جو کوئی ایسوسی ایشن ہے، انہاں نے اپݨا حصہ پایا ہے۔ زمینداریں کوں کٹھے ٻہہ کے جیڑھے مسائل ہن امب واسطے، او شیئر تھیندن۔ انہاں اوں پلیٹ فارم دا ہک اپݨا جیڑھا ہے ان پٹ ہے۔ اچھا، جیڑھی گورنمنٹ آف پاکستان، اوندے وچ ادارے وی اپݨا حصہ پیندے پن۔ اچھا، خاص کر میں تے آہداں اے بی زیڈ یو یا اے ٻئی نواز شریف یونیورسٹی ہے، اوندے وائس چانسلر صاحب بڑا دلچسپی گھندن۔ باقی پروفیسرز میرے دوست ہن پئے، ایگرونومی دے کوئی ڈین ہن ایں ویلے ایگریکلچر دے حوالے نال، انہاں دی ڈیوٹی تے ٻال پڑھاوݨا ہے، لیکن او باغ اچ آ کے لوکاں کوں موٹیویٹ وی کریندے نے، موٹیویٹ کریندے نے انہاں کوں۔ اے میں تہاکوں پچھدا پیا ہم کہ ایندا مطلب ہے اساں ایویں سمجھدوں کہ بھئی فلاں ورائٹی ہے، فلاں ورائٹی ہے، فلاں ورائٹی ہے، یعنی ہک امب وی ہے، اگر ہک اوندیاں جیڑھیاں گٹڑیاں ہن، کھجور اچ گھن آئے ہو، کھجور دا شوق، اے کݙاں کنوں پیدا تھیا؟ اور کھجور دے وچ کیویں تساݙی آمد تھئی ہے، اے کیویں؟ اے بڑا اے بڑا اچھا سوال کیتا ہے۔ میرے جیڑھی انٹری نال اڳوں ݙو چار کھجوراں وی ہن۔ او میرے چھوٹے جیڑھے 2، 4 سال دا ہم، میں اتھے کھیݙدا ہم، نانکے دے ہن، اتھوں گاݙی تے چڑھنا، اتھے شجاع آباد ونڄݨا، تے اتھے اے میکوں کھجی اور اے جیڑھے ہن، اتھوں فیسینیشن ہے۔ اتھوں تساں اے میرا نوسٹلجیا۔ کتنا سال پہلے تساں ایندے چ، کھجور اچ انٹری پاتی ہے، بھئی ایندے وچ بھی اے کیتا ونڄے؟ ایکوں سر 16 سال تھی ڳئن میں۔ تے 16 سال کھجور اچ کیتے؟ جی ہاں، 16 سال۔ اچھا، اوندے چ ول میں اے ݙٹھا کہ کھجور دا ہک اپݨا ایندے رنگ ہن، ایندا کھجور دا درخت ہے، اے آپ ہی ٻہوں خوبصورت، اوندا آستھیٹک آسپیکٹ جیڑھا ہے پیا کھجور دا۔ کیا بات ہے، دنیا دا خوبصورت ترین، میں جتھے مالک جیڑھا یقین کر، ایہو جیہا حسن ہے۔ اساں اوکوں امب کوں تے گرافٹ کریندے ہیں، پیوند کاری، لیکن اے کلوننگ ہے بھئی، انہاں دے جیڑھے ہوندن بغل ٻچے، اوکوں پٹ کے لاؤ تے او پورے مدر والا کریکٹر ہوسی۔ اور ایندے وچ میل فیمیل دا ہوندا ہے، ایکوں پالینیشن ساکوں خود کرنی پوندی، امب توں اے ڈفرنٹ ہے۔ او امب تاں خود پالینیٹ تھی ویندا ہے۔ اچھا، او سیلف پالینیشن ہے، اے ہے کراس پالینیشن۔ او ساکوں خود میل رکھݨے پوندن۔ ہک میل ٹری ہووے تے او 50 درخت واسطے سفیشنٹ۔ 50 درخت؟ جی، جی۔ ہݨ میرے کول اتھے تقریباً جناب کوئی ترے چار میل ہن۔ اچھا، میں چاہساں کہ ساکوں تساں تھوڑا جیہا نا اے اپݨے کھجور وزٹ کرا چھوڑو نا۔ جی، جی، جی۔ ݙیکھوں کہ ساݙے ناظرین جیڑھے ہن، میں چاہساں کہ انہاں کوں تساں جیڑھا ہے نا، انہاں دا سر، اس طرف کریں آپ، اس طرف سر۔ جی، بولتے رہیں، بولتے رہیں۔ اے ݙیکھو سر۔ اے کھجور ہے سائیں۔ آپ سر ساتھ ہیں، دوسرے ساتھ ہیں، آ جائیں۔ اے کھجور ہے سائیں، علی پور چھوارا ایکوں آہدن۔ جی۔ علی پور چھوارا۔ اے او کھجور ہے جیڑھی پارٹیشن توں پہلے انگلینڈ تک ویندی ہے۔ اچھا۔ اے ہک اتھے ہن، منشی کھیم چند ناگپال۔ اوندے کھجور دے اتے خاصا کم آئی پیا۔ اچھا، او ہݨ ایکوں علی پور چھوارا آہدن، اے پرانی ورائٹی، اے او اتنا ایندا درخت آئی پیا، اتھوں چڑھ کے لوگ نا ملتان کتنا پرانی جیڑھی ہے؟ ہاں، ایندی وی کوئی شاید 150، 200 سال پرانی ورائٹی اتھے علاقے دی۔ جو ہیں ویلے ہی کیڑھی کنڈیشن وچ اے تیار ہے؟ اے ہݨ تقریباً پکدی آندی ہے، ݙیکھو نا جناب، اے ݙیکھو۔ ایندے وچ پکے پکے داݨے وی ہن۔ پکے پکے داݨے وی ہن، اے تیار ہے پیا۔ اے تیار ہے۔ ایکوں تساں وݨ سوکی ہے۔ جی، ایندے ناظرین کوں ݙسیندا ڄلاں کہ اڄ دا جیڑھا وسیب رنگ ہے، ساݙے جناب سرفراز بھٹی صاحب ہن، مینگو گروور وی ہن، کھجور دی وی فارمنگ کریندن اور بڑا سوہݨا انہاں دا اپݨا ہک جنون ہے، پیشن ہے۔ انہاں دے نال اڄ اساں کافی سارا وقت گزارے۔ اڄ دی جیڑھی سویر ہے وسیب رنگ دی انہاں دے نال ہے، اور ہک پروگرام لائیو اساں انہاں دے فارم توں کریندے پیوں، اور ہک بہت ساری انفارمیشن اور شوق ہک ݙیکھݨ والے کوں پیدا تھیوے، تاکہ او وی اے ساݙا جیڑھا اصل کلچر ہے، ساݙی جیڑھی ہک اصل، کیونکہ اساں ایگریکلچر نال ساݙا تعلق ہے، ساؤتھ تک سارے دا ہی نال ہے۔ وسیب ساݙا جیڑھا ہے، او میرے خیال وچ بیس ہی ساݙا ایگریکلچر تے کرے۔ جی، جی۔ اچھا، اے کھجور ہے جناب، اے پیر پگاڑا دے باغ دی ہے۔ اے ول، اے میں سارے کول پہنچ ڳئی۔ اے وی ایندا ہا، اے ویسے ایندے کئی رنگ ہن پکݨ توں پہلے۔ اچھا، اے ݙیکھو، ماشاءاللہ، ایندی آستھیٹک جیڑھے ہن سینس، ایکوں، اے اور انہاں دے کلر۔ ایندے، ہاں، جی، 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 جی۔ اے سر نعمتاں ہن اللہ دی۔ اور تہاݙی دھرتی جتھے لا ݙیو، 1 فٹ زمین گھدی ہے، سکوئر فٹ۔ اور ہک امریکن جیڑھے ہن پئے، اتھے ڈاکٹر ہارٹیکلچر دے، او ریسرچ کریندے پئن۔ ایسا ہے کہ سارا دکھائیں کہ یہ انہوں نے کس طرح سے ایک اپنی ارینجمنٹ یہاں پر، یہ کس طرح، جیسے ہمارا ایک باغچہ، ورائٹیز ہیں مختلف۔ یہ ساݙے سرفراز بھٹی صاحب دا شوق ہے۔ یہ ادھر دکھائیں ذرا، یہ سارا دکھائیں، یہ ساری کھجوریں ہیں۔ یہ ملتان میں اگر آپ لاہور کی طرف جائیں تو راستے میں، مین روڈ کے اوپر، مین روڈ کے اوپر، قادر پور راواں پر، یہ مین روڈ پر واقع ہے۔ ان کا فراز فارم کے نام سے، جھوک فراز کے نام سے۔ جھوک فراز، بلکہ جھوک فراز کے نام سے۔ اور بڑا زبردست انہاں دا جیڑھا ہے، انہاں دا ہک شوق ہے۔ ایویں ہی مینگو دا پورا انہاں دا اپݨا ہک جیڑھا ہے سیٹ اپ ہے۔ اور اے سارے دا مقصد انہاں دا ہک، ݙیکھے نا جی، اپݨا اے ہݨ اے کمرشل بیس تے نہیں چلیندے۔ اے بالکل قطعاً جیڑھا ہے نا، اے کھجور تے خاص طور تے جیڑھا ہے صرف ایں واسطے ہوندی ہے کہ سارا آپ سارے سیزن، آپ یہیں کھڑے ہو کے ڈسکس جی کرتے رہیں، کرتے رہیں بات۔ جی۔ کیوں سئیں، اے دوستیں واسطے تاں فری۔ اللہ دی نعمت ہے۔ بجائے تساں ریڑھی تے، دکانیں توں پتہ نہیں سر، ہر شے پیسہ تے نہیں ہوندی، عید دا پیسہ ہی بندہ نہیں لا سڳدا۔ اچھا، ریسرچ ہے، ایندے 38 نمبر آف نیوٹرینٹس ہیں۔ اے ملٹی وائٹامن وی ہے۔ اچھا، ریسرچ تھئی ہے امریکہ دے وچ، تے اے جیڑھی لال جتنی کھجوراں ہن پئیاں، انہاں دی پوٹاش دی کنسنٹریشن زیادہ ہے پئی، اور جیڑھی عجوہ ہے، او وی سرخ وچوں ہے۔ اور او جیڑھی پوٹاش، تہاکوں پتہ ہے، ہر مرہم وچ استعمال تھیندی ہے۔ او ݙیکھ گھنو تساں، اے اڄ ریسرچ تھیندی پئی 1400 سال پہلے کہ اوندے جناب او باقی جیڑھا اے تہاݙے کنے کنواں وی پراݨا کھڑے۔ اے پودے پرندے واسطے؟ اے خوراک واسطے سئیں۔ اے اپݨا برڈز آون، اپݨی خوراک گھنن۔ برڈز واسطے۔ چھوٹا جیہا، تاکہ پرندے بارش کوں دھپ وی خراب نہ کرے۔ او پرندے آ کے۔ اچھا، اے وی ہے کہ پرندے کھجور نہ کھاون تے ول ایہو آن کھاون۔ اچھا، کھجور کھاوݨ پرندے ٻئے ہوندے، داݨے والے ٻئے۔ اچھا، داݨے والے پئے ہوندے۔ جی ہاں، جی ہاں، جی، جی۔ جیڑھا کھجور وی، جیڑھا کھجور کھاوݨی ہے، انہاں دا جیڑھا حصہ ہے، او اپݨا، جی ہاں، جی ہاں۔ پرندے وی اپݨا حصہ چا ویندے نے۔ جی ہاں، جی، انہاں the nature the حصہ ہے، انہاں the share the پہلے۔ ارے، ماشاءاللہ، بڑی ایک انٹرنس ہے۔ یہ دکھائیں ذرا، انٹرنس ہے، یہ دکھائیں۔ ہاں، یہ انٹرنس ہے جی، اوندے بعد ݙوہیں پاسوں جیڑھے کھجور ہن، اور اے ماشاءاللہ کجھ لہہ ڳئی ہے کھجور، جتھاں ہݨ کینی، اور جتھاں کھڑی ہے تھئی، اے ذرا لیٹ ہے۔ تے ایں حساب نال تساں ݙیکھو، اے وی، اے کھجور ݙیکھو سر، ذرا، اے وی ریڈ ہے میرے خیال وچ، لیکن اوندے کلر دے وچ فرق آ ڳیا۔ اے بڑی محنت ہے جی، بڑی کاوش ہے تہاݙی، اور بڑا مطلب میں اچھا، ہݨ کوئی اکثر کھجوراں جیڑھے ہن، او گرمی وچ پکدے ہن۔ ہݨ کجھ ہک ݙو ورائٹیز آ ڳئے جیڑھے سردی وچ پکدے ہن۔ سردی وچ؟ سردی تک، دسمبر وچ۔ تہاݙے ہن ایں ویلے موجود؟ جی، میرے کول ݙو پودے ہن، حالی فروٹ نہیں بیئر کیتا انہاں نے۔ لیکن او سردی وچ دوستاں کول، جی ہاں، جی ہاں، سردی وچ پھلسن، پکدے وی سردی وچ۔ اچھا۔ اللہ دی نعمتاں ݙیکھو نا سر، اللہ نے کیڑھی کیڑھی ساکوں آپشنز ݙتی ہیں، تساں انجوائے کرو۔ اچھا، میں ظاہر ہے، اے وی ہک شوق ہے، امب والا وی ہک شوق ہے، اے ساری زندگی دے شوق وی ہوندن، کاروبار وی ہوندن، بزنس ہوندن، بہت ساری دنیا داری ہے۔ لیکن میں بھٹی صاحب فیل کیتے تساں کوئی زندگی کوں بڑے قریب کنوں ݙیہدو، اور مطلب ہے کوئی ڈیپتھ آف سول جیویں آہدن نا، روح دی گہرائیں تک ونڄ تے۔ کیا تساں سمجھدو زندگی کوں کیویں گزارنا چاہیے؟ میں سر، چاہے تساں بزنس مین ہو، زمیندار ہو، لینڈ لارڈ ہو، تساں ہک چپڑاسی ہو، تساں ہک بہت وݙے افسر ہو، کجھ وی۔ میں سمجھدا ہر میرا جیڑھا خوشبو نال جڑ ویندے۔ گزرا ہو، اس کی شخصیت سے خوشبو کیسے آ سکتی ہے؟ امریکہ دے وچ نا ٻالاں کوں ٹرالیاں مٹی دیاں سٹ ݙیندے، آہدے اتھے کھیݙو، تاکہ توں مٹی نال جڑت ہووے تہاݙی۔ میں تے آہدا یونیورسٹی، یعنی امریکن کوں پتہ ہے ایں ڳالھ دا کہ مٹی نال جڑت کتنی ضروری ہے۔ کتنی ضروری ہے۔ بیٹھے۔ اے ہک کھوہ وی ݙکھا لو سئیں، کھوہ ݙکھا لو، ݙیکھو نا سئیں، اے قریب کوں اے سارے چیزاں موجود ہن۔ ایکوں مزید بہتر انداز وچ ادھر تے کم تھیندا پئے۔ اچھا۔ اور یقیناً اتھاں آ کے دل خوش تھی ویندے بھٹی صاحب۔ تساں اگر اتھاں آ کے نا تو دل خوش تھیندے۔ اور میں جتھاں میرے کوں خوشی ملدی ہے، میں آہدا اتھاں میرے پورے وسیب کوں ملݨی چاہیے۔ میرا اے ایمان ہے۔ جی، بالکل۔ تہاݙا تاں محبت یقیناً ہر جا تے تساں شاید کوئی ݙینہہ ہووے جیڑھے ویلے تساں دھرتی نال جڑے نظر نہ آندے۔ میں تے ݙیہدا پیاں تساں ہر جا، او تاں اللہ تعالیٰ دا حکم ہے، اے تہاݙے تے اللہ دی رحمت ہے کہ تساں دوستاں کول پہنچ کے، اور اڄ دے زمانے وچ تے لوگ صرف اے آہدن کہ صرف میرا کم ہووے، تساں اے بہت وݙا ہک حصہ پیندے پئے ہو دھرتی واسطے۔ دیکھو سر، اتنا خوش قسمت ہو، میں سمجھدا۔ باقی سر، تہاݙی ݙیکھو نا، اتنی سال دی محنت ہے، او مینگوز والے پاسے فارم تے ونڄوں تاں ایویں ہے، اتھاں آندوں کھجور اچ تاں ایویں ہے۔ میں سمجھدا کہ یار انہیں لوگیں دے اتے کتاباں لکھیاں ونڄن، لیکن کتابیں دا دور کوئی نہیں۔ ہݨ جیڑھا دور ہے، او اے کہ اساں لائیو لوگیں کوں ݙکھالوں، اساں یوٹیوب تے ݙکھالوں، اساں فیس بک تے، کیونکہ اساں کنے ڈیجیٹل میڈیا توں پاورفل کوئی شے کوئی نہیں۔ جی، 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 بالکل۔ اور اے پیغام ونڄے تاکہ لوگیں دا ہیں پاسے رجحان آوے، اے چیزاں جیڑھیاں ختم تھیندیاں ویندیاں، او ختم تھی ڳیاں۔ ݙیکھو نا سئیں، او چھاں جیڑھی تساں بݨائی ہے، ساݙی سالھ اور پورا ہک پورا سسٹم ہوندا کئی زمانے، تساں اوکوں زندہ رکھیا ہویا ہے، تساں کھجوریں کوں رکھیا ہویا ہے۔ ہݨ ایݙی ڳالھ ہے، اساں لڳدا اے ہے پیا، میݙی بلکہ الماری بݨی ہوئی ہے، ہݨ وی اوندے وچ پئے ہن۔ میں ایمانداری نال، او خیر، او وی اللہ نے انسان کوں ذہن ݙتا، انسان نے اوکوں کلیکٹ کیتا، بݨایا، فیبریکیٹ کیتا۔ میں ایمانداری نال آہدا سر، ہک او ہک پاسے تساں مٹی ہووے، صاف ستھری مٹی، سکی ہووے، تسی مٹی ہووے، اوندے اتے بارش دی جیڑھی 10 بونداں ہوندی، اور اوندی جیڑھی خوشبو ہے جیڑھی، او اوندے نال کوئی کاسمیٹک نہیں ملدا۔ کوئی چیز نہیں۔ کوئی چیز نہیں ملدی۔ میں تے آہداں اے ٻالاں کوں سکول توں گھن کے یونیورسٹی تک اے چیزاں ݙسݨیاں چاہیدیاں۔ اور بھٹی صاحب، تہاݙی ساݙی جیڑھی اے نسل ہے، اے ہݨ معدوم تھیندی ویندی ہے۔ جی، جی، جی۔ اور ہیندے بعد ساݙی جیڑھی نویں نسل ہے، اگر اساں انہاں تک اے چیزاں نہ پہنچایاں، جی، جی، جی۔ تے یقین کرو بڑا مشکل ہے کہ کیویں انہاں کوں پتہ لڳسے کہ اے خوشبو وی ہوندی ہے، اے مٹی وی ہوندی ہے، اے کھجوراں ہوندے ہن، باغات ہوندے ہن، ہیندے واسطے۔ نعمت ہے۔ میں سر اپݨے ٻالیں کوں ماشاءاللہ انہاں نے اچھے پئے ٹاپر، انہاں نے او لیول، اے لیول کیتے، لاہور وچ اتھے وی انہاں نے ڈسٹنکشن ݙتے، ریکارڈ۔ چلو جی، او وی اللہ دا حکم ہوندا ہے کہ اگر ٻال کوئی کم دے نکل آون تے۔ بالکل صحیح۔ اچھا، او نا، میں انہاں کوں ڈیزرٹ وچ گھن وینداں، او اپݨے سینڈ ڈیونز لکھن۔ تے اتھوں دی ریت دی، اتھے او میری خواہش ہوندی، جیڑھے ویلے بارش ہووے، ملتان توں 35 منٹ دی ڈرائیو ہے، میں ڈیزرٹ وچ ٻالاں کوں گھن وینداں۔ اتھے مٹی دی خوشبو، بادل، نیچر کوں ݙیکھے، کیونکہ نیچر سب توں وݙا استاد۔ اچھا، اساں دیہاتاں دے ڄم پل ہیں، اساں سکول پیدل ویندے، اساں کوں تاں پتہ ہی، بلیسنگ ان ڈسگائز، اساں کوں پتہ ہی کوئی نہیں کہ اساں 1.5 کلومیٹر چل کے 1.5 کلومیٹر واپس پیدل آندے ہاسے۔ ول پیور ݙودھ ہے، پیور گھی ہے، پیور گندم ہے، ہول ویٹ، اساں او چیزاں انجوائے کیتن۔ میری کوشش ہوندی ہے میری گندم اتھوں خالی چ صاف نہیں آوے، ہاں، پورا کھاد نہ ہووے اوندے وچ۔ اچھا، اے ٻالاں دا استحقاق۔ میں ٻالاں کوں آکھیا، تساں وی جیڑھا ہے نا، سر، ہک ݙوجھی ڳالھ اے کہ میں دست بستہ دوستاں کوں جیڑھے کوئی اڄ ٻال ہک ڄمدا ہے تے اوکوں امپیور ݙودھ ملدا ہے۔ اے وی مہربانی کرن، جیڑھے ݙودھ اگر ݙیون تاں ݙودھ ݙیون، کیونکہ پیسے تساں پورے گھن گھندے تاں ݙودھ دی جا تساں ٻئی ݙیندے ہو، اے کیڑھا حساب ہے؟ ہاں جی، اے مہربانی کرن، او ساݙے بھرا وی اے کم بند کر ݙیون۔ ساݙے آکھݨ نال ݙو بندے وی اگر ایں چیز کوں فالو کرن تاں ٻہوں وݙی ڳالھ ہے۔ جی، جی، جی۔ کیا ہݨ تساں اپݨا، بھٹی صاحب، کیا سمجھدے ہو کہ بھئی ہݨ اے ساݙی حکومت دا ہیندے وچ کتنا عمل دخل ہے، ساݙا اپݨا کتنا ہے، اساں جیڑھے کم کریندے ہیں، ایندے وچ حکومت دی کتنی سرپرستی ضروری ہے؟ اور اگر نہ وی ہووے تاں اساں ول ساکوں کیا کرݨا چاہیدا ہے؟ انتظار کرݨا چاہیدا حکومت دا یا اپݨا کم؟ کیا تساں سمجھدے ہو کہ اساں اچھی ڳالھ، اصل جیڑھے ساݙے ادارے ہن نا، بدنصیبی نال او لوکاں کوں ہرڈل ݙیندن۔ تساں ونڄو، مثال میں بیریئر ہن، رکاوٹاں ہن، سپیڈ بریکر ہن۔ میرے کول کھجور دا کوئی درخت ہے پیا، 200-400 کھڑا ہے، میرے کول تیار۔ میں آکھیا جی، میں اپݨی اے جیڑھی نیشنل ہائی وے ہے پیا، ایندے اتے میں فری اچ لاوݨا چاہنداں۔ جی۔ میرے دوست ہن، پولیس دے وݙے افسر ہن، اتھاں موٹر وے پولیس دے، انہاں کول ڳالھ کیتی، آہدن سئیں میرے ریلیونٹ ہی کوئی نہیں۔ تساں درخواست لکھو، بخدمت جناب، اتھے این ایچ اے ونڄو۔ اچھا، او چیزاں ہٹ، اچھا، لوکاں کوں اجازت ݙیو، او لوک سٹریٹ لائٹ وی فری اچ لا ݙیسن۔ بالکل صحیح ہے۔ درخت وی لا ݙیسن۔ سر، اے اداریاں کوں چاہیدا ہے، انہاں نے اداریاں دے وچ جیڑھے لوک ٻیٹھن، انہاں نے وی راہوݨا ہے، انہاں دے نسلاں نے وی راہوݨا ہے۔ اساں انہاں کوں کیہو جیہا پاکستان ݙے کے ویندے پئے ہیں؟ اساں کیا انہاں کوں گرین، اساں ٹھنڈی سڑکاں ݙیوݨے کہ اساں کہاڑا چا کے درختاں دے پچھوں؟ میکوں تے جیڑھی سب چیز ناپسند ہے پئی، او کلہاڑا ہے پیا، جیڑھا کہ درخت دا دشمن ہے۔ ظاہر ہے، تہاݙا ہک اوندے نال ہک محبت ہے، درختیں نال۔ اچھا، ان درختیں دے نال محبت دے حوالے دے نال بڑی ہک اہم جیڑھی ڳالھ ہے کہ ساݙے ملتان دے وچ باغات ہن۔ جی۔ اتنے باغات ہن، تساں جیڑھے پاسے وی رخ کرو نا، تہاکوں باغ ہی باغ۔ اڄ او باغ جیڑھے ہن، رات کوں ٹرکیں دے اتے لوڈ ہوندے ہن۔ اور ساݙیاں سڑکاں جیڑھیاں ہن، ٹرالیں نال بھریاں پیاں ہوندے ہن، لوڈرز دے اتے او درخت جیڑھے ہن، کٹے ہوئے۔ تے اے کیڑھا ایسا مافیا ہے کہ جیڑھا آ ڳئے تے اوندے بعد جیڑھا درخت ختم ہن تے اتھاں جیڑھا نا ہک نواں۔ بس سر، اے اویئرنیس دا مسئلہ ہے پیا۔ اے سوال ٻہوں اچھا ہے، لیکن درد بھرا وی ہے۔ تساں اڄ آہدے ریڑھیاں، ٹرک، ٹرالیاں جیڑھے درختیں نال بھرے، امبیں دے درخت۔ میکوں لڳدا ہے ڈیڈ باڈیز ہن، ڈیڈ۔ زندہ چیز ہے سر۔ اے مرڈرز ہن۔ ہاں، ہک دفعہ میرے ٻال اوں ویلے چھوٹے ہن، میں پریس کانفرنس کیتی، بلکہ احتجاج کیتا کہ انہاں کوں آکھیا کہ او امب دا ہے کہ آم کا درخت کہتا ہے مجھے وہ کاٹے جس نے میرا پھل نہ کھایا۔ اچھا، اور ݙیکھو جی، اے تاں اویئرنیس جیڑھی ہے، اے بڑا ضروری ہے، سکول توں گھن کے یونیورسٹی تک بہت ضروری ہے، لوگاں کوں ݙسݨا چاہیدا ہے۔ ݙیکھو، اساں تاں ہݨ اپݨی آخری اننگ کھیݙدے ودے، اڳوں ٻالاں نے سنبھالݨے۔ اللہ کرے انہاں کوں ہک اچھی دھرتی نصیب ہووے۔ جیویں تساں ماشاءاللہ ایݙا کم کریندے پئے، دوستاں کوں ونڄ کے اویئرنیس پروگرام، جو وی لوگ اے اپݨا حصہ پیندے پئے نی دھرتی واسطے، جیڑھا وی انہاں دا سبجیکٹ ہے۔ تے اے تہاݙے اینڈ توں تاں ٻہوں ہی ہک انپٹ ہے، آنیسٹلی میں بڑا انجوائے کرینداں۔ اے دوست، بڑے لوگ کم کریندے پئے، کھجور تے امب تے وی لوگ، ٻئے وی دوست ہن۔ اتھے وی جیڑھا ہے، دوستاں کوں ونڄݨا چاہیدا، ونڄ کے تساں تے مہربانی کیتی، تساں آ ڳئے ہو، اڄ ایݙی کوریج ݙیندے پئے سویرے۔ تے اے چیزاں میں سمجھداں کہ سب توں اگر ساری پوری قوم دی دھرتی نال جڑت تھی ونڄے، ایندی خوشبو نال جڑت تھی ونڄے، تو سارے مسئلے حل تھی ونڄن۔ سارے مسئلے حل۔ مٹی نال محبت تھی ونڄے۔ مٹی نال محبت۔ اور اے تھی ونڄے کہ میں اتھوں، کیونکہ میں 50 سال دا تھی ڳیا، میرے کوں ہی مٹی نے سب کجھ ݙتے۔ جی، جی۔ میں ایکوں کیا ݙتے؟ اے سوال اپݨے آپ نال۔ جی، جی، میں اتنا یقین۔ میں کیا کیتے؟ میں کیا کیتے؟ جی، دھرتی۔ ݙیکھو سر، ݙو ماواں ہوندن، ہک پیدا کریندی، ہک کھلیندی۔ سکی ماں تھک وی ویندی کہیں ویلے۔ او تاں نہیں تھکدی۔ میں چا چا کے تھک ڳئی۔ تھکدی۔ ایندے نال ساݙی 100 سال عمر وی ہے، کݙے زمین نہ آکھسی کہ جی میں تھک ڳئی ہاں۔ اور ول ایہو جیہاں وی اساں گود وچ سنبھال ہی گھندی۔ اچھا، ول بھٹی صاحب، تساں ماشاءاللہ تہاݙی جیڑھی کنٹریبیوشن ہے، تہاݙا پورا جیڑھا ہک سلسلہ ہے، تساں او گھن کے ٹرے ہو، اور اے ساری ہک موٹیویشن وی ہے، تہاݙی روزی وی ہے، تہاݙا اپݨے ملک واسطے وی بہت وݙی ڳالھ ہے کہ تساں ایکسپورٹ چیزاں جیڑھے کریندو، تساں اپݨے ملک واسطے بہت کجھ کریندے پئے ہو، زر مبادلہ دی شکل وچ کتنا وی۔ تے ایندے وچ میں اے چاہساں کہ ساݙے آخر وچ ساݙے جتنے نوجوان سݨدے پئے ایں ویلے، ساکوں ݙیکھدے پئے، جی، جی۔ انہیں کوں کیا تساں ہک پیغام ݙیسو کہ او اپݨی زندگی کوں، اپݨی تعلیم، اپݨی اسٹوڈنٹ لائف، اپݨی پریکٹیکل لائف which آ ڳئن یا اسٹوڈنٹ لائف which ہن، او کیویں ٹرن، کیویں اپݨی منزل مقصود تک پہنچ سڳدن؟ کیونکہ وسیب رنگ دا جیڑھا بیسک آئیڈیا ہے، او ایہو ہے کہ اساں اپݨے نوجوانیں کوں کیا میسج ݙیندے۔ اچھا، میں سمجھدا سر جیڑھی تعلیم ہے، او ہر فرد دا پہلا حق ہے، ݙوجھا حق وی، تریجھا وی ایہو تعلیم ہے۔ لیکن میں سمجھدا کہ تعلیم، میں سمجھدا ہر اسٹوڈنٹ کوں کم از کم اپݨے نال سچ ٻولݨا چاہیے۔ بالکل صحیح۔ ہر انسان کوں اپݨے آپ کوں دھوکے چ نہ رکھے۔ دھوکے چ نہ رکھے کہ میں جی اگر اچھا فارمر بݨنا ہے تے میں ڈاکٹری والے پاسے لڳا رہے، ایندا مطلب میں اپݨے آپ کوں دھوکا ݙیندا پیاں۔ بالکل ٹھیک۔ پہلے تے اپݨے آپ نال، اور سچ دا سفر لمبا ہوندا ہے۔ لمبا۔ شارٹ کٹ نہیں ہوندا۔ شارٹ کٹ نہیں۔ اچھا، جیڑھا ہے سپیشیس لوکاں واسطے نہیں، لوکاں کوں خوش کرݨ واسطے لوکاں کول ہݨ ٹائم ہی کوئی نہیں ویسے کہ تساں کیا ہو۔ لوک تاں اے ݙیہدن کہ تساں کیڑھا کم کیویں کریندے پئے ہو۔ اگر تساں اپݨا کم کریسو جیڑھا کہ تہاکوں اللہ نے ڈیزائن کیتا ہے، ہر چار جیندے واسطے تساں ڈیزائن تھئے ہو۔ جی، جیڑھے واسطے اللہ نے تہاکوں ڈیزائن کیتا ہے، ہونا ہی ونڄو۔ تساں تھکسو ہی کوئی نہ، میں گارنٹی ݙیاں۔ بہت بہتر۔ اے بالکل اے۔ جی، اچھا۔ ول تساں اتنا ݙوجھا کہ دھرتی نال جڑت جیڑھی ہے، میں سمجھساں سکول توں گھن کے یونیورسٹی تک اتھے اے لوگاں کوں، بلکہ ہک جیڑھے ساݙے ہارٹیکلچر والے نے، او مہربانی کرن، ہک ٹرالی مٹی دی جیڑھی ہے نا، بڑی اچھی صاف ستھری رکھ گھنن یونیورسٹی دے وچ۔ جیڑھے ݙاڈھی بارش آوے یا اوندے تے ایویں پاݨی سٹ کے جیڑھی خوشبو ہے، او ٻالاں کوں، اے تہاݙی دھرتی ہے۔ اے تہاݙی دھرتی دی خوشبو۔ دھرتی چوں تہاݙا ݙودھ وی آندا ہے، گھاہ وی آندا ہے، سب کجھ۔ درخت وی آندے نے، فروٹ وی آندے نے۔ دھرتی کوئی نہیں تے تساں تو ہوا اچ کتنی دیر ماں نے پیدا کیتے، دھرتی تہاکوں پلیندی پئی ہے، تہاکوں ہر عمر دے وچ پلیندی پئی ہے۔ اے دھرتی نال جڑ ونڄن نوجوان تے میں سمجھدا ایندا ہک خمار ہے پیا، میں الفاظ وچ بیان نہیں کر سڳدا۔ بہت خوب، بہت خوب۔ اور اڄ ناظرین، ساݙا جیڑھا ہا اڄ دا جیڑھا پروگرام ہا جھوک فرہاد دے اتے ہا، جناب سرفراز بھٹی صاحب نال۔ سرفراز بھٹی نہ صرف ہک اچھے انسان ہن، ہک اچھے گروور ہن، مینگو دے وی، کھجور دے وی، اور انہاں دا اے شوق ہے، اور او اے ݙسیندے پئے نوجوانیں کوں کہ تساں جیں ویلے اپݨے شوق کوں اپݨا پروفیشن بݨیسو تے تساں تھکسو کائنا۔ اور جیں ویلے تساں تھکسو کائنا، تہاݙا جیں ویلے شوق تہاکوں اڳوں گھن تے ٹرسے، تاں ولا او منزل جیڑھی ہے، او منزل توں وی تساں ٻہوں اڳوں ونڄ سڳدو۔ لہذا تساں وی، میں سمجھداں، وسیب رنگ ݙیکھݨ والے جیڑھے میرے دوست ہن، جیڑھے ناظرین ہن، او اپݨے آپ کوں اپݨے پروفیشن which یا تاں شوق کوں پیدا کرن یا شوق والا کم کرن، ݙوہاں وچوں ہک چیز ٻہوں ضروری ہے۔ اور انشاءاللہ، اڄ دی جیڑھی سویر ہے ساݙی، او جھوک فرہاد وچ تھئی ہے، جناب سرفراز بھٹی صاحب دے نال۔ اساں ٻہوں ساریاں ڳالھیں پہلے وی سکھدے رہندے، انہاں کوں سݨدے رہندے، لیکن اڄ اساں چاہندے ہاسے انہاں سارے ڳالھیں کوں جیڑھیاں میرے تک ہن اور اساں آپس وچ ڈسکس کریندوں، اوکوں اساں جو امانت ہن، او ہیں وسیب دیاں، او وسیب دے کنے اساں بھیڄ چھوڑن۔ او ہوا اچ چلیاں ڳئن، او تہاݙے کنے پہنچ ڳئن اور انشاءاللہ ہک لائبریری دی شکل وچ میرے یوٹیوب چینل تے موجود ہن، وسیب رہبر اتے، میرے فیس بک I D تے موجود ہن اور میرے فیس بک پیج تے موجود ہن۔ جیڑھے ویلے تساں جیڑھی شخصیت دے بارے وچ ݙیکھݨ چاہو، سݨݨ چاہو، تاں تہاݙے کنے مواقع موجود ہن۔ یوٹیوب میرا چینل ہے، امجد فاروق ڈاہا لکھو یا وسیب رنگ لکھو، اوکوں سبسکرائب کرو اور تساں اتھاں ساری شخصیات دی ڳالھ مہاڑ سݨ سڳدے ہو۔ اے ٻہوں ساریاں اچھیاں ڳالھیں ہن، انہاں ڳالھیں دے اتے ٻہوں کم تھوڑا تھیندا پئے، کیونکہ ایندے وچ مشکل ہے، تلاش کرݨا ہوندے، انہاں نال ٻاہوݨا ہوندے، محنت کرݨی ہوندی ہے اور ڳالھ کوں اڳوں پہنچاوݨا ہوندے۔ تے میں چاہنا کہ اساں ایں سلسلے کوں انشاءاللہ ہیں توں وی بہتر انداز وچ آہستہ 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 گھن ویسوں اور ایندے وچ تہاݙی فیڈ بیک ٻہوں ضروری ہے۔ کوئی وی تہاݙی رائے ہووے، او ضرور میکوں ݙتا کرو۔ انہیں الفاظ دے نال میں تہاݙے کولوں اجازت چاہساں۔ انشاءاللہ اساں نیکسٹ اڳوں ڄل کے تہاکوں ول ہک نویں شخصیت ملیسوں، جیڑھی تہاکوں ملویسوں اور جیڑھی تہاکوں ݙسیسے کہ او کیا کریندی پئی ہے، او کیا سوچیندی ہے، او خواب کیا ݙٹھن اور تعبیر کیویں پاتی ہے۔ بہت مہربانی۔ جھوک فراز توں اللہ حافظ، اللہ نگہبان، اللہ تعالیٰ تہاݙا ساݙا سارے دا نگہبان۔ بہت مہربانی۔